پترو، ڈیم پر رہی گیا تے جاچ کونی، وہ بندے نے پترو۔ اساں تے پرانے طریقے نال ضروری سی، بہت ضروری سی کہ کوئی ہے؟ کوئی کرنے ہو؟ کر کنے اج؟ اج پہلا دیہاڑا سی۔ تریا چوتھا مہینہ بئے کونے، می ڈکنے سے نا، ٹھیک ہے۔ شیئر کرو، سبسکرائب کرو تے خوش رہو۔ انشاءاللہ، بہت مہربانی، بہت مہربانی۔ ٹھیک ہے جی، خدا حافظ۔ اوکے جی، بائے بائے۔ لو جی، کم موسٹ ویلکم جی۔ لو جی، یہ بچے جناب ترقی تکو جی، دیکھو، دیکھو۔ بچیاں نی توجہ رکھو۔ ویلکم جی، ماشاءاللہ، بیا تراکی شروع ہے، سردی لگنی ہے نا۔ میں تری کنا نا، دیسی طریقے نال آپوں جاچ سکھی ہوئی ہے، ٹیکنیک صحیح نہیں۔ لیکن اساں بے شمار چھوٹی عمر وچ ترنے، نہانے، نسنے، بھجنے، دور تک جانے۔ موتی نا ہتھ پیا نا، دوا جانے نہیں دینا، اسی پوڑی کنا۔ چھوڑنا ہی نہیں، اسی ہلن ہی نہیں دینا۔ تے پانی وچ 4-5 کلو وزن پے تے پھر بندے دوے کی تر نہیں ہونا۔ یہ والا نا۔ یہ ٹھیک کی آپ نے؟ آ گیا؟ طریقہ آ گیا تراکی کا؟ لو جی، کمال ہو گیا جی، کمال ہو گیا، بلکہ کمال تھوں دو قدم اگے ہو گیا۔ اج ماشاءاللہ بڑی خوشی ہوئی، ساڑے اپنے گراں نے نکے آئے ہوئے۔ اساں آخیا کوئی آئے ہوئے، اس نے اگے پچھے نے کوئی منگلا نے، کوئی ہور بندے، ماشاءاللہ تکیا تے جو جنے اپنے۔ تے ماشاءاللہ جاچ سکھنے تراکی نی تے بڑی خوشی ہوئی تے بڑی ضروری ہے سکھنا تراکی۔ تے جناب، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ جناب صرف اور صرف تراکی تکنے آں، کس طرح جناب سکھانے نے، کیہڑے کیہڑے بندے آئے ہوئے ہیں، کون کون آیا۔ آؤ رہو ساڑے نال نال، آؤ پھر پاوندہ واٹر ریسکیو سینٹر نے ستیاں بن منگلا ڈیم کنارے آؤ۔ ہاں، آج جناب جا رہے ہیں پاوندہ آلیاں کول، پاوندہ واٹر ریسکیو۔ تے تراکی نی جاچ جناب شروع ہے، کلاساں شروع ہن۔ تے آؤ پھر چلنے آں جناب، رہو ساڑے نال نال، آؤ پھر چلنے آں پاوندہ آلیاں کول۔ کتنے سٹوڈنٹ آئے ہوئے نے، کتنے بندیاں ٹیم جوائن کیتی ہے، کتنے بندیاں جاچ سکھی رہے۔ آؤ پھر چلنے آں جناب پاوندہ آلیاں کول۔ میرے نال ماشاءاللہ جی ویلکم کرنے آں جناب، بہت مہربانی، بڑی تھینکس۔ تے اے جناب اساں آئے آں اج پاوندہ آلیاں کول، پاوندہ واٹر ریسکیو۔ جی ماشاءاللہ جی، السلام علیکم محترم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ جی، کم پک پیا جی، ماشاءاللہ بڑی تعداد نال ماشاءاللہ بچے آئے ہوئے نے۔ تے ویلکم، موسٹ ویلکم جی۔ لو جی، یہ بچے جناب تراکی تکو جی، دیکھو، دیکھو، بچیاں نی توجہ رکھو۔ ویلکم جی، ماشاءاللہ، بیا تراکی شروع ہے، تراکی نا جناب مرکز شروع ہو گیا۔ تے استاد کدھر گئے بھائی؟ ہاں جی، السلام علیکم جی جناب، کیا حال ہے محترم؟ جاچ سکھنے ہو؟ سکھی رہے ہو؟ کوئی ول جاچ آئی گئی ہے؟ اے نکے بھی ماشاءاللہ جی ویلکم کرنے۔ کیا حال ہے محترم، تساں نا؟ ٹھیک ہو؟ اج کتنے دن ہوئی گیا تساں اتھے؟ تقریباً 20، 25 دن ہوئی گئے۔ ٹھیک ہوئی گیا؟ ایکسپرٹ ہو گئے ہو جی؟ 1 کلومیٹر تک کرنے ہو۔ 1 کلومیٹر۔ دوسری تکنیک ہے جیڑی بندہ ڈبنا ہوا اسی بچانا، وہ بھی آ گئی ہے؟ وہ بھی طریقہ دسیا انہاں۔ اچھا۔ جی۔ ٹھیک ہو گیا، مہربانی۔ لو جی، استاد جناب بچیاں کی دسنے، ماشاءاللہ چھوٹے چھوٹے بچے، دیکھو جی، سب تو مزے نی گل تے چھوٹے بچے بھی آئے نے، جاچ سکھنے۔ بچہ خوف کھا گیا، ڈر گیا سی؟ نہیں، وہ پچھلے سال سیکھ گیا نا، اس دفعہ کافی دنوں بعد آیا ہے۔ ہاں، ہاں، ظاہر ہے تھوڑا جہا سردی بھی لگنی ہے تے جھکا بھی اچھنا۔ تے ہاں جی محترم، تساں نا کیا ناں؟ جی، عبد المغیث۔ سکھی ہے تساں بھی؟ نہیں، نہیں۔ تساں نال بچے آندے ہوئے؟ ہاں، زندہ باد۔ بہت ضروری ہے جناب، جتنا گڈی نا سکھنا، سکوٹر نا، اس تو زیادہ یہ ضروری ہے۔ صحیح ہے۔ بعض اوقات ہونا کوئی اس طرح سلسلہ بنی جانا، تے اگر تیراکی ہوئے تے بندہ اپنی جان بچائی کنا، یہ گل ہے۔ تے ساڑا اتھا واسطہ ڈیم نال تے ضروری رہنا، میرپور اہل نے، میرپور والے کی نہانا اچھنا کسا وجہ تو۔ تے جاچ ہوئے تے بندہ، بڑی گل ہے، بہت ٹیکنیک اور بڑی اچھی۔ بس یہ ساتھی جا رہے نے نکے؟ جی، چھٹی ہو گئی ہے۔ انہیں سردی لگ گئی ہے؟ جی، جی۔ ٹھیک ہے جی، جناب، چھٹی ہو گئی ہے۔ باقی بچے نہانے؟ نہیں، نہیں، تو بڑے دناں بعد آئے ہو اج۔ او بس جی جناب، بڑے دناں بعد۔ جناب، بڑے دناں بعد میں، رپورٹ آئی سی میرے حال وچ، تساں یاد کرنے ہو، مس کرنے ہو، لیکن میں پھر ادھر ہی 10، 15 لڑکے سوئمنگ سیکھ ٹر بھی گئے نے، تسی اتنا میں اصل وچ ادھر ہی مصروف رہیا، رٹھوا رہیا، برج تے نزدیک، ڈنگراں والے آئے ہوئے نے، پتہ ہے، مال مویشی، او منڈی نی اپڈیٹ بنانا رہیا۔ تے اج جناب سپیشل نام ماشاءاللہ نکا آیا نال تے آخنا چلو۔ ہاں جی محترم، سکھی رہے ہو جاچ؟ اج کتنے دن ہو گئے نے؟ آج پہلا دن، ان کا پہلا دن۔ کوئی مارے نے، کوئی ہتھ پیر مارے ہے؟ واہ، بڑی گل ہے جی۔ آ بھائی سجن محمد عارف جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور؟ تقریباً اس ٹائم کوئی 40 دے نزدیک تعداد ہے۔ 40 بچے؟ ہاں، جس دن تک۔ اس دن میں پچھلے ہفتے پوچھا سی تو 16 دسیا سی تساں، یہ گل۔ نہ کرنے بھی جس دن تک تقریباً کوئی 12، 15 لڑکے سوئمنگ سیکھی گئے۔ سیکھ گئے، اچھا۔ ہاں۔ 15 دن نا کورس ہے، بچی نا دھیان رکھو، بچی جاچ ہے؟ بچی ماشاءاللہ تیر لینی ہے۔ او واہ، کیا بات ہے جی، بچی، چھوٹے چھوٹے بچے بھی۔ ہاں جی۔ کتھے نے؟ کیڑے؟ اچھا جی، بھتیجے بھتوجے سارے آ جناب، باہر اچھو تے فیر تکنے جناب۔ ویلکم، موسٹ ویلکم جی، ماشاءاللہ کیا بات ہے۔ رونقاں لگیاں جی، پاوندا ریسکیو واٹر سینٹر۔ ماشاءاللہ جی، استاد دسنے نے، چھوٹے چھوٹے بچے وی، دیکھو جی، کمال ہو گیا، بڑی خوشی ہوئی ہے۔ تے جناب ماشاءاللہ تکو جاچ سکھنے تے چبیاں لانے تے جناب بلے کیا بات ہے۔ ادھر میں کوئی پرائیویٹ والے، پرائیویٹ بندے نے، ادھر پرائیویٹ نا فوجی۔ لو جی جناب، کیا بات ہے جناب۔ ہاں جی، سوئمر یعنی کہ سیکھ چکے ہو ہیں جی؟ کس طرح نی پوری مکمل ٹریننگ سیکھ چکے ہو؟ ہاں، مکمل ٹریننگ۔ مثلاً کس طرح؟ مثلاً آپ کو چیک کرواتے ہیں۔ نہیں، نہیں، چیک نہیں، اس طرح کرنے ہیں، سنو نا۔ جی۔ میں اتھے مارنا، چھال مارنا، ڈبنے کی کوشش کرنا، تساں مکی بچائی سکنے ہو؟ بالکل بچا۔ یہ نہ میں پوڑی کے چھکی کھڑاں تساں کوئی نال۔ ایسا نہیں۔ ایسا نہیں ہو سکنا۔ ایسی ٹیکنیک نال۔ ہاں جی۔ جی جناب، ماشاءاللہ جی، ساڑے نکے وی آئے، جاچ سکھنے بہت ضروری ہے۔ بڑی خوشی ہوئی کیونکہ ڈیم نال ساڑا تعلق واسطہ، ڈیم پر رہنا، اگر جاچ نہ ہوئے تو کوئی تک نہیں بننی۔ ڈیم نے نزدیک رہ کے تے اساں جاچ نہ ہوئے، اے بڑی بےعزتی ہے۔ ہاں جی، ویلکم، موسٹ ویلکم۔ چلو سکھو تے ٹریننگ کرو، کوئی ہور نکیاں کوئی آخو جی نہیں جا، ساڑا محسن وی آنا سی اساں کتے، تے ہن کیا پتہ او کدوں ایسی۔ تے جناب عارف صاحب، ہور کم تھوڑا ٹھیک ہے؟ ماشاءاللہ، بہت زبردست۔ ٹھیک ہے، اس جگہ جی ٹھیک ہے، اڈا لانچ بھی ماشاءاللہ پکھے آ۔ لو جی، ماشاءاللہ، ویلکم جی، بہت ویلکم۔ تے جناب سکھو جی، سکھو، جاچ سکھو۔ اساں تے جاچ ہے، اساں تے ویسے کوئی ربو جاچ سکھی ہوئی ہے۔ تے بہرحال اے صحیح تکنیک نال دسنے، صحیح طریقے نال دسنے۔ واہ جی واہ، تکو ویسے وی لوگ نہانے۔ تے کیا بات ہے جناب، ماشاءاللہ جی۔ اے جناب انہاں نال گل کرنے آں جڑے سکھی رہے، باقی استاد دسنے انہاں کی داؤ پیچ تیراکی نا۔ اج موسم ٹھیک ہے، کسے کسے جڑا موسم نہیں ٹھیک ہونا تے اے جناب پھر اسے چھٹی کری چھوڑنے۔ تے ماشاءاللہ جی کیا بات ہے۔ او نہیں نہیں، سوئنگ میں نہیں، نہیں، می لگنا، ویری سوری، سردی لگنی ہے نا۔ میں تری کننا نا، دیسی طریقے نال آپوں جاچ سکھی ہوئی ہے، ٹیکنیک صحیح نہیں۔ لیکن اساں بے شمار ہاں، چھوٹی عمر وچ ترنے، نہانے، نسنے، بھجنے، دور تک جانے رہے۔ ہن تے دو چبیاں ماراں تے سیں لگی پینا۔ وہ آپ ان بچوں کو کیچ کریں نا، وہ دیکھیں۔ یوٹیوب چینل ہے جی کشمیری ڈیٹ، کشمیری اپڈیٹ 77۔ ایک ہے لائف ان کشمیر 77۔ آپ ان بچوں کو کیچ کریں، وہ دیکھیں وہ کدھر گئے ہوئے ہیں بچے۔ او چھوٹے بچے بڑے دور گئے نا، واہ واہ۔ اصل پتہ کیا ہے؟ ویڈیو آ جی، دسو جی، شعر دسو۔ لو جی بھائی صاحب بڑے ٹیکنیکل آدمی۔ اے نا جی تساں کی جاچ دسنے آں تیراکی نی۔ ابھی وہ دیکھیں، وہ بچوں نے کدھر پھینکا ہے، وہ بچوں کی عمر ہے۔ ہاں، ہاں، وہ ان کو سوئمنگ انہوں نے ادھر ہی سیکھی ہے، اسی ڈائیونگ۔ اچھا، ادھر ہی، ادھر ہی۔ ہاں، وہ دیکھیں۔ تکو جی کیڑے دور جا رہے ہیں، ماشاءاللہ جی، کیا۔ 60 ٹو 70 فیٹ گہرائی ہے اس کی۔ گہرائی، بالکل، بالکل۔ ٹھیک ہے، میں آپ کو بھی ادھر سے جا کے دکھاتا ہوں ان بچوں کے پاس۔ اچھا، ٹھیک ہے، جاؤ جی۔ کرساں جی۔ لو جی، ماشاءاللہ، 2 منٹ۔ اے 2 منٹ جی، اے بھائی جا رہے ہیں جی، انہاں شرط لائی ہے، بھائی میں جاساں انہاں بچیاں کول، تے تساں میری ویڈیو بنانی ہے۔ لو جی، جاؤ جی، استاد نے وی ماشاءاللہ سکھے ہوئے، ٹریننگ یافتہ۔ ٹھیک ہے، اوکے جی، جاؤ جی۔ جاؤ جی، اساں تکنے آں تساں کس طرح جا، اے گئے نہیں۔ اے لو جی جناب، جنا گیا، چبی ماری گیا، اوہو ہو ہو، واہ۔ واہ واہ، تکے ٹکر نہ لگ جائے، ٹکر نہ لگ جائے، ٹکر۔ او ٹکر نہ لگ جائے، او بندے نے پترو۔ لو جی، جا رہے ہیں بھائی، واہ، واہ جی واہ، واہ۔ لو جی بھائی صاحب جا رہے ہیں، ماشاءاللہ جی، ماشاءاللہ، تکو نا۔ اے جناب آنے، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے، اوکے، اے پٹھا سدھا ترنے، ہن پٹھا تے سدھا جناب ترنے پے۔ کیا بات ہے جناب۔ بلے، خیر ہے جی۔ ٹھیک ہے بچے، ہور 2 منٹ اتھے کھلے جائے نا۔ او بھائی جا رہے ہیں جی، ماشاءاللہ، ویلکم، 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 ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ ادھر بھی ہو جی۔ جی جناب، السلام علیکم محترم، کیا حال ہے؟ سکھی رہے ہو جاچ تساں وی؟ سکھی ہے جاچ؟ ہاں، میں جاچ سکھی نی، میں صحیح تیری نہیں۔ تیری کتنے دیہاڑے نا کورس سی اے؟ یہ کوئی 2-3 مہینے نا کورس۔ نہیں، 2-3 نہیں، یہ تو 15 دن سکھائی چھوڑنے۔ بس میں پہلے بھی تیرنا رہیا سی نا۔ ہاں، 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 ہاں۔ تے ہن زیادہ ایکسپرٹ ہوئی گئے ہو جی۔ زیادہ ایکسپیرینس۔ لو جی، ماشاءاللہ، او بھائی آ رہے ہیں، ویلکم جی استاد، او ہوا۔ لو جی، ہن ساڑی ویڈیو بناؤ، چھوڑیا ہی نہ۔ اے بھائی آ رہے ہیں جی، دیکھو جی کس طرح مطلب تاریاں لانے نے۔ تیراکی بہت ضروری ہے، بڈھا ٹھیڑا کوئی جوان ہے، ہر بندہ سکھے۔ کوئی بڈھے ٹھیڑے نی کوئی تمیز نہیں۔ یہ بہت ضروری ہے، اپنی جانی نا دفاع، اپنی جانی واسطے بہترین چیز ہے۔ تے ماشاءاللہ جی، ساڑے گراں نے وی نکے آئے ہوئے نے ماشاءاللہ، دوئے بھرا۔ تے او وی سکھنے نے، بڑی اچھی گل ہے، بڑی خوشی ہوئی ہے۔ تے بھائی رو آ رہے ہیں جی، ساہ ساہ ہو گئے نے، پر چلو کوئی گل نہیں۔ گڈ جی، گڈ، ویری گڈ۔ اوکے رپورٹ۔ لو جی بھائی۔ کیہڑا چینل ہے؟ چینل ہے جی کشمیری اپڈیٹ 77۔ دوآ ہے لائف ان کشمیر 77۔ انہاں بھائی ہوراں کو پچھنے آں کیسا مزہ۔ لو جی، ماشاءاللہ، فوراً ہی آ گئے ہو، زندہ باد جی۔ کیا حال ہے محترم، ٹھیک ہو؟ کیسا ہے تیراکی؟ سردی تو نہیں لگنی؟ سردی لگنی ہے اس موسم وچ؟ ہیں جی؟ بہترین جی، ماشاءاللہ، بڑے خوش نے۔ لو جی، ماشاءاللہ، تساں آ گئے، واقعی تساں ایکسپرٹ ہو، واقعی تساں تیراکی نے ماہر بن گئے ہو۔ لیکن ہن کچھ دناں بعد میں ایساں، میں آپوں وی نہاساں تے تکساں میں کتنے دور جائی سکنا۔ ہن تے کپڑے شپڑے کونی آندے وے، کاچھا شاچھا تے بنین وی کونی آندی وی، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ تے میں انشاءاللہ تساں نال شرط لاساں کتنے دور جائی سکنے آں، ایہہ گل ہے؟ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے، مہربانی، بہت شکریہ۔ لو جی، ادھر وی بڑیاں رونقاں لگیاں تے ادھر لانچ آلے، ادھر میں کوئی پرائیویٹ بندے نا، آپوں میں بال بچے کی نوالنے تے آپوں نہانے، ٹھیک ہے جی، ادھر نہیں جانا چاہیے، بچی وی نال ہے۔ کیا خیال ہے جی؟ ہاں جی۔ ویری سوری، قانون نے خلاف ہے بات۔ بالکل۔ تے ادھر نہیں جانا، ویسے اتھے رونقاں لگیاں۔ لو جی، ماشاءاللہ، ایہہ جگہ کیہڑی ہے؟ جگہ نوٹ کرو، ایہہ سکھیاں بن، سکھیاں بن نا گراں تے سکھیاں بن جتھے قبراں نے پرانیاں، سکھیاں بن لوک سمجھنے نے، جاننے نے، آصفہ بھٹو پارک نے نزدیک تے پی سی ہوٹل نے درمیان چ ایہہ جناب جگہ سپیس ہے تے اتھے جناب تیراکی نی جاچ سکھانے نے۔ پاوندہ واٹر ریسکیو سینٹر آلے، 1122 آلے، ماشاءاللہ تیراکی نیاں کلاساں شروع۔ ویری گڈ جی، بہت اچھا، بہت خوشی ہوئی ہے۔ ہاں جی محترم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تساں بنین لائی ہوئی ہے تے نہیں تے ویڈیو بنا سونی کراں اور کوئی گل شل۔ لائی کیوں بنین؟ سیکھنے پے ہاں۔ اچھا، کتنے دن ہو گئے نے؟ اج چوتھا دن ہے۔ کچھ سمجھ آئی ہے کوئی بات؟ کچھ نہ کچھ۔ بریسٹ سٹروک نا سمجھایا، ککنگ نا سمجھایا، بریتھنگ نا سمجھایا، ایہہ چیزاں اساں نوٹ نہیں سن کیتیاں زیادہ۔ ویری گڈ، ایہہ بڑی ٹیکنیک نال ہونا پیا۔ کوئی ایہہ وی فائدہ ہے کہ تساں اپنی جان وی بچا سکنے ہو، اگر کوئی ڈبنا ہوئے اسی وی بچانا تساں، کیونکہ ہمیشہ ایہہ ہویا کہ بندے نال ہوئے نا، اک بندہ ڈبنا تو ڈبی گیا، کسے بچایا نہیں، کوئی نے کہ انہیں جاچ ہی نہیں سی۔ اگر کوئی گیا اس نے نزدیک تے او اسی کی وی نال کنی گیا۔ دو بندے عموماً جیسا تکیا دو ڈبے نا، او ایہہ ہی ہونا کہ اک بندہ ڈبنا، دوآ اسی کنا، تے او لا گھبرایا ہونا بندہ، ٹھیک ہے؟ تو آمنے سامنے مطلب اسی ہتھ رکھنا، آمنے سامنے نہیں ہے، بیک تو میں دھکا شکا لانا پینا یا اس طرح نا کوئی نہیں، ایہہ بالکل ایزی ہے بچانا۔ جب تک ڈب رہا ہوئے نا، اگر او اپنی کوشش کرسی نا، او پھر دوے کی وی ڈبوسی۔ ہاں جی۔ اس نا صرف بہترین حل ایہہ ہے کہ اپنے آپ کی چھوڑ چھوڑا ہے۔ کیوں نا کہ جڑا بچا رہا ہونا صرف سہارے نال وی اس کی بچا سکنا۔ تھوڑا تھوڑا دھکا ماری کے باہر کڈسی، پھر باہر کڈسی، ایہہ گل ہے نا۔ بالکل۔ لیکن اسی اپنے جان نے لالے پے وی ہونے نا، بندہ گھبرایا ہونا، ٹھیک ہے؟ موتی نا ہتھ پیا ہونا، دوآ جانے نہیں دینا، اسی پوڑی گھننا۔ چھوڑنا ہی نہیں، اسی ہلن ہی نہیں دینا۔ تے پانی 4-5 کلو وزن بے تے پھر بندے دوے کی تر نہیں ہونا۔ ٹھیک ہے، ایہہ گل ہے نا؟ بالکل ایسی۔ ایہہ ٹھیک چیز ہے تے ظاہر ہے اس چیز کی ظاہر ہے تساں فالو کرسو نا، جیڑا ڈبنا اسی نہیں، سوئمنگ سیکھنی چاہیے یار۔ اسی سائیڈ پر پوڑی کے تے باہر کڈسو۔ ٹھیک ہے، مہربانی، بہت شکریہ۔ تے آپسی۔ اکا تے آپسی۔ کتھے گھر تساں نے؟ منگلا کینٹ۔ منگلا کینٹ تو آئے جی بھائی صاحب، تے ماشاءاللہ بڑے جناب تیراکی نے ماہر بنی گئے۔ اج جناب انہاں طریقے وی دسیا اساں کی، تے ماشاءاللہ بڑی خوشی نی بات ہے۔ تے ماشاءاللہ انہاں اے سمجھو کہ ماڑے سبسکرائبر وی بنی گئے، ماڑے چینل نا ناں پچھیا، انہیں ناں وی دسیا۔ تے جناب تساں اپنی ویڈیو تکسو کل، ٹھیک ہے جی، کل انشاءاللہ اساں اج تے ٹائم کونی، تے کل انشاءاللہ لاساں جناب بھائیاں نی۔ اے بھائی وی منگلا تو آئے، تساں وی منگلا کینٹ تو؟ فوجی ہو؟ نہیں، واپڈا۔ اچھا، واپڈا، تساں وی واپڈا؟ ضروری ہے جی، بہت ضروری تیراکی سیکھنی۔ عام ساڑے لوک شوق کرنے نے گڈی نی تے بڑیاں جناب مارنے نا، بڑیاں بانے واسطے گڈی نی جاچ سیکھی، سب تو اہم جاچ اے ضروری ہے۔ تیراکی۔ جسم نی فٹنس وی بہت بڑی فٹنس ہونی ہے، نالے ایک جاچ آئی جائے، سمجھو بہت بڑا فن ہے۔ تے پھر اے وی آئندہ اپنی جان بچائی سکنا تے لوکاں نی بچائی سکنا، ٹھیک ہے جی؟ مہربانی۔ ہاں، صدقہ جاریہ ہے۔ بالکل جی، ٹھیک ہے، بالکل واقعی وہ آئے۔ آہا، سیٹی بج گئی ہے جی، سیٹی۔ واپس، کم آن، کم آن، کم آن۔ واپس آؤ جی، واپس۔ سیٹی بج۔ لو جی جناب، استاد بلانے جی، سارے آ جاؤ، کوئی گائیڈ لائن دیسن، کوئی مشورہ دیسن، کوئی سمجھاسن بات کی۔ سارے لہذا سیٹی بج گئی ہے، سارے آ جاؤ، کم آن، کم آن جی، سارے آ جاؤ۔ شاباش، شاباش۔ ماشاءاللہ جی، تکو ہاں، چھوٹی بچی جاچ سکھنی ہے، کتنا شوق ہے، کتنا جذبہ ہے۔ کڑی ادھر آ پتر، بچی ادھر آ بھائی، ادھر آ سامنے ہو۔ آئے ہو بچی، دیکھو جی، بچی وی سکھنی ہے، سب تو بڑا اہم پوائنٹ۔ ماشاءاللہ تکو، اے بچی وی سکھنی ہے تے ماشاءاللہ تری کنی ہے، تیراکی کافی حد تک سیکھی گئی ہے۔ اے بھائی ہور وی ماشاءاللہ ٹپی لائی ہوئی ہے انہاں۔ اے بچی ادھر آ بھائی، چھوٹے بچہ، بچے کدھر آؤ؟ لو جی، ویلکم، موسٹ ویلکم۔ ماشاءاللہ، انہاں بھائی نے بڑا گٹو جیا چایا پتھر۔ لو جی، ماشاءاللہ، ویلکم۔ ماشاءاللہ، بچی سنی کیا لگنی ہے؟ ہاں؟ یہ بچی کس نی ہے؟ بچی چھوٹی؟ بنا ویڈیو۔ ہاں، میں سمجھنا، میں وہ تھوڑا جہا نا لا دیساں، گدلا جہا نا سسٹم۔ ماشاءاللہ جی، بچی جاچ سیکھنی ہے، سیکھی رہے ہو بچہ؟ کتنی تیراکی سیکھی ہے آپ نے؟ آ گیا طریقہ، آ گیا تیراکی کا؟ ماشاءاللہ جی، بڑی جناب داد دینی پینی ہے تساں کی، ماشاءاللہ تکو بچی بڑی شوق ہے تے بڑا جذبہ۔ سیکھ لیا آپ نے؟ سیکھ لیا بچی؟ ویری گڈ، سیکھ لیا، واہ واہ، بڑے تیراک بن گئے ہو جی، بڑے ماہر تیراک۔ ہاں، تو اگر کوئی بندہ ڈوبتا ہو تو اس کو بچا لیں گے آپ؟ بچا سکتے ہیں؟ نہیں، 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 مشکل ہے، ابھی مشکل ہے، آپ کا وزن ہی اتنا اپنا، اتنی مطلب ہے نہیں۔ چلو انشاءاللہ اللہ خیر کرے۔ چینل کا نام کیا پورا؟ جی جناب، کل جناب ویڈیو لا دیساں، ماشاءاللہ بچی بھی تکو جی کتنا جذبہ تے کتنی کی مطلب ہے کلاساں، لہٰذا تکنے والے جناب آگاہی حاصل کرو تے تکو نوٹ کرو کہ اتھا عمر نی کوئی قید نہیں، چھوٹے بچے کی تساں لے سکنے ہو، بچے نی بہت ضروری ہے۔ بعض اوقات ہونا بچے کھیلنے کھیلنے ڈبی جانے، بہت زیادہ واقعہ ساڑے اس علاقے چ ہونے نے۔ تیراکی نہ ہونے نی وجہ توں کتنیاں جاناں چلیاں جانیاں، لہٰذا تیراکی بہت ضروری ہے۔ تے بھائی نے جناب ماشاءاللہ بچی کی مطلب آئے نے، خود آئے تے خود جناب جاچ سکھانے نے۔ کیا حال ہے؟ نہ ضروری کچھ جاچ کون سے بندے نے پترو۔ ڈیم پر رہی کے تے جاچ کونی، وہ بندے نے پترو۔ اساں تے پرانے طریقے نہ ضروری سی، بہت ضروری سی۔ کوئی ہے؟ کوئی کرنے ہو؟ کر کنے اج؟ اج پہلا دیہاڑا سی۔ تریا چوتھا مہینہ بئے کونے، میں ڈکنے سن پاوندا والے، تے میں دو ترے دیہاڑے ادھر مصروف رہیا۔ تے ماشاءاللہ کیا بات ہے جناب، بلے بلے، بڑی گل ہے جی، بڑی گل ہے۔ لو جی، ویلکم، موسٹ ویلکم جی۔ ماشاءاللہ جوان ینگ مین آئے سن، اے بھی جناب تیراکی سیکھنے واسطے ہیں تے کافی حد تک سیکھی چکے نے۔ تے پوچھنے ہیں بھائی کتنے دن ہو گئے آئے ہو تساں؟ ماشاءاللہ جی، ایک دن ہوئی ہے تیراکی سیکھنے۔ کیا نام تساں نا؟ زین العابدین نام میرا۔ کتھوں آئے ہو؟ نیو سٹی سیکٹر 8۔ نیو سٹی سیکٹر 8 توں، ماشاءاللہ۔ تکو کتنے دوروں آئے نے تے بڑا جذبہ تے بڑی مطلب اس چیز نی شوق ہے نہیں، سیکھنی چاہیے۔ اج پہلا دن سی؟ جی جی، پہلا دن۔ تے کچھ کیتا کھاتا میں مطلب کچھ تیراکی نی کوئی جاچ آئی ہے تھوڑی بہت؟ بالکل، بالکل، آج بریتھنگ سیکھی ہے۔ اچھا۔ تے ایک دو سٹائل سیکھے بس۔ سٹائل تے انشاءاللہ تساں اور باقی 15 دناں چ فل سٹائل ہو جاسی۔ بہت شکریہ۔ بہت زیادہ ماشاءاللہ جی، ہن چھٹی کری گئے سارے۔ تے لہٰذا اساں وی ہن چلنے آں ویری سوری۔ تے ٹائم ہو گیا۔ اے نکا وی، اے نکے نا دھیان رکھیا جی، نکا وی جاچ سکھنا۔ تے بھائی جی خیال رکھیا نکے نا۔ تے ٹھیک ہے جناب، اجازت دیو۔ جی، انہیں سبسکرائب کرو، شیئر کرو۔ بالکل۔ اور اس تو بعد سارے ویڈیو واچ کرو، ویڈیو شیئر کرو، ٹھیک ہے؟ شیئر کرو، سبسکرائب کرو تے خوش رہو۔ انشاءاللہ، بہت مہربانی، بہت مہربانی۔ ٹھیک ہے جی، خدا حافظ۔ اوکے جی، بائے بائے۔ لو جی، ماشاءاللہ، ادھر استاد۔ ٹھیک ہے سر، ٹھیک ہے، ہن دواں چواں چھیاں دناں بعد پھر آساں۔ جمعے چھٹی ہونی ہے؟ ہاں جی۔ جمعے چھٹی؟ نہیں، نہیں، جمعہ چھٹی نہیں ہے۔ آندے نکے؟ ہاں جی۔ جمعے آمنے؟ ہاں۔ ہلو، میں ہاں جمعے ادھر چھٹی سی، کسے بایا ہاں چھٹی ہے۔ جمعے اچھا ماڑے واسطے سوکھا، جمعے ویلا ہونا نا۔ جمعہ ماڑے واسطے سوکھا۔ تے آکھیا گڈی ہے۔ ٹھیک ہے، اساں وی نال ہے، ماشاءاللہ نکا جی زندہ باد ہے، تکو اس مہربانی کیتی تے گھنیاں دا مکی۔ اے تے ویلفیئر آدمی ہے، بہت بڑا ویلفیئر۔